سلام زي خبركم تخطاتلتي بين تي في نلو مع عربي 17 حدار زي تدالو على توزينات زلكم متيلخو كم وترك صافت امرباتنا نخت كتاتلنا ندعدمكو بقدامنت ارئست زينا سرحتኛታቱ ኣብ ኢትዮጵያ ዝተኣሰሩ ንምጥቃዕቲ ዝተፈጸሙን ኣፍሪካዊ ትካል ጥርዓና ኣቕሪቡ ኣብ አዲስ አበባ አጠቃቀማ ወደብ ዘተኮረ ሰሚናር ይካሄዳሉ። መርሐቲ መካይነ ጥዕና መካይኖም ብግቡእ ክከታተሉ ተነጊርዎም። እስራኤል ኣብ ሲቪላውያን ህዝብ በጽሕ ሓደጋ ኣብ ምውሓድ ከም ዘይተዓወተት ቤንያሚን ኔታንያሁ ተኣሚኑ። ቁጠባዊ ዕብለላ ሃገራት ምዕራብ የብቅዕ ኣሎ ክብል ሚኒስትር ጉዳያት ወጻኢ ሩስያ ከም ዝገለጸን ካልእን ዝድህስስ መደባት ሒዘልኩም መጽለኹ ሰናይ ናይ ምክትታል ግዜ እንዳተመነኹም ኣብዛ ቻናል ድማ ናይ ወትሩ ተኸታተልቲ ንኽትኮኑ ሳብስክራይብ ብምግባር ናይ ደወል ምልክት ክትጥውቁ ብኽብሪ ይዕድመኩም። ሰራሕተኛታቱ ኣብ ኢትዮጵያ ዝተኣስሩን መጥቃዕቲ ዝተፈጸሞም ኣፍሪካዊ ትካል ጥርዓና ኣቕሪቡ። አህጉራዊ ትካል ፋይናንስ ባንክ ልማት አፍሪካ ሰራሕተኛታቱ ኣብ አዲስ አበባ ብሓይልታት ጸጥታ ተኣሲሮም ኣካላዊ መጥቃዕቲ ከም ዝበጽሖም ኣፍሊጦም። እቲ ኣብታ አህጉር ንዝካየዱ ዝተፈላለዩ ፕሮጀክታት ልማት ዝድግፍ ባንኪ ትማል ሐሙስ ኣብ ዘርግሖ መግለጺኡ ክልተ ሰራሕተኛታቱ ቅድሚ ክልተ ሰሙን ኣብ አዲስ አበባ ካብ ሕጊ ወጻኢ ተኣሲሮም ኣካላዊ መጥቃዕቲ በጽሕዎም ኣሎ ኢሎም። ኣብ አዲስ አበባ ዝመደበሮም ክልተ ሰራሕተኛታት ባንክ ልማት አፍሪካ ብዘይወግዓዊ መብርሂ ብሓይልታት ጸጥታ ተታሒዞም ኣካላዊ መጥቃዕቲ በጽሕዎምን ንሰዓታት ተኣሲሮም ክብል ኣረዲዩ ኣብቲ መግለጺኡ። እቶም ሰራሕተኛታት ብ20 ጥቅምቲ 2016 በኢትዮጵያ ቋጽራ ኣብ ቀይዲ ዝወዓሉ ኮይኖም እቲ ጉዳይ ንቀዳማይ ሚኒስትር አብይ አሕመድ ድሕሪ ምሕባሩ ግን ብቁልጡፍ ከም ዝተፈትሖ ገሊጹም። ቶም ሰራሕተኛታት ብቁልጡፍ ድሕሪ ምፍትሖም እቲ ቀዳማይ ሚኒስትር ነቲ ፍጻመ ብዝርዝር ከምርምሩ ቃል ከም ዝኣተወ እቲ ባንክ ፍሊጡሎም። ቀዳማይ ሚኒስትር ኢትዮጵያ ነቲ ጉዳይ ምስ ፈለጠ ስጉምቲ ብምውሳድ እቶም ሰራሕተኛታት ብቁልጡፍ ክፍትሑ ብምእዛዙ ነቲ ጉዳይ ብቁልጡፍ ክምርመር ምዃኑ ቃል ብምእታው ሕጉሳት ኢና ይብል። እቲ ባንክ ብዛዕባ መንነት ሓላፍነት ስራሕን ኩነታት እቲ ፍጻመን ኣብቲ ዝዘርግሖ መግለጺ ዝበሎ ነገር የለን። ባንክ ልማት አፍሪካ ነቲ ፍጻመ ምግሃስ ዲፕሎማሲያዊ መሰላት ክብል ብምግላጽ ነቲ ማእሰርቲ ብዝምልከት ናብ ሰበስልጣን ኢትዮጵያ ወግዓዊ ጥርዓን ከም ዘቕረበ ፍሊጦም። መንግስት ኢትዮጵያ ነቲ ጥርዓን ብወግዒ ተቐቢሉን ቅንዕናን ተሓታትነትን ብዝምልኦ ኣገባብ ኣብ ልዕሊቶም ሕጊ ዝጠሓሱ ዕንቆት ዘለዎም ምጽራይ ብምግባር ናብ ቅድሚ ሕጊ ከም ዘቕርቡ ኣረጋጊጹለይ ክብል ወሲኹ ሓቢሮም። እቲ ባንኪ ኣብ ኢትዮጵያ ዝመደበሮም ወይ ንስራሕ ናብቲ ሃገር ንዝኸዱ ሰራሕተኛታቱ ብመሰረት ውዕል ብየና ነቲ ባንኪ ምስ መንግስቲ ኢትዮጵያ ዝበጽሑ ስምዕ ሙሉእ መሰሎምን ዲፕሎማሲያዊ ናይ ዘይምኽሳስ መሰሎምን ከም ዝሕሎ ካብ መንግስቲ መራገጺ ተዋሂብዎሎም። ባንክ ልማት አፍሪካ ምስ መንግስቲ ኢትዮጵያ ንዘለዎ ጽቡቕ ርክብ ዓብዪ ዋጋ ከም ዝሃቡ ብምግላጽ ነቲ ፍጻመ ድማ ምስ ሰበስልጣን እቲ ሃገር ብዲፕሎማሲያዊ መንገዲ ይከታተሉ ከም ዘሎ ብሪሁም። እቲ ባንኪ ኣብ ዝሓለፈ መስከረም ኣብ ኢትዮጵያ ቀረብ ሰዓት ንምምሕያሽ $100 ሚልዮን ባጀት ከም ዘጽደቐ ዝዝከር እዩ። ኣብ አዲስ አበባ አጠቃቀማ ወደብ ዘተኮረ ሰሚናር ይካሄዳሉ። ኣብ ፍትሐዊ አጠቃቀማ ወደብ ዘተኮረ ሰሚናር ኣብ ዩኒቨርሲቲ አዲስ አበባ ይሳለጣሉ። እቲ ሰሚናር ፍትሐዊ አጠቃቀማ ወደባትን ዘላቂ ሰላምን ልምዓትን ቀርኒ አፍሪካ ብዝብል መሪሕ ቃል ዝካየድ ዘሎ እዩ። እቲ ሰሚናር መሰረታዊ ጂኦፖለቲካዊ ቁጠባዊ ሕጋውን ዲፕሎማሲያውን መድያት አጠቃቀማ ወደባት ዘንጸባርቕ ምዃኑ ተገሊጹ። ጊዜያዊ ፕሬዝዳንት ዩኒቨርሲቲ አዲስ አበባ አቶ ሳሙኤል ክፍለ ዩኒቨርሲታት ንአካዳሚያትን ንምሕላው ምርኣያ ቁኑዕ መፍትሒ ኮይነን ርእሰን ዝኽእላ ክኾና ኣብ ዝተጀመረ ጻዕሪ ዩኒቨርሲቲ አዲስ አበባ መሪሕነት ይውሰድ ከም ዘሎ ገሊጹ። ነፃነትና አጠቃቀማ ወደብ ብዓይኒ ጂኦፖለቲካዊ መንገዲ ዝትንትን ኦሪጂናል ጽሑፍ ቀሪቡን ኮላዩ። ኣብቲ ሰሚናር ክልተ ተወሰኽቲ ናይ መጀመርታ አንቀጻት ከቕርቡን ክዝተየሎም ምዃኑን ተገሊጹ። እዚ ብሰፊሕ ኣብ ወደብ ዘተኮረን ብቐጥታ ናይ ወደብ ይደሊ ከም ዘሎን ዘይተጠቐሰት ሰሚናር ነቲ ፓርቲን ህዝብን ንምእማን በትረ ስልጣኑን ንምዕቃብ አብይ አሕመድ ዝኽተሉ ዘሎ ስትራቴጂ ከም ዝኾነ ናይ ፖለቲካ ተንተንቲ የብርሁ። መራሕቲ መካይነ ጥዕና መካይኖም ብግቡእ ክከታተሉ ተነጊርዎም። ብሃገር ደረጃ ሓደጋታት ትራፊክ ኣብ ቀዳሞት 9 ኣዋርሕ ናይ 2023 ካብ ተመሳሳሊ እዋን ናይ 2022 ብልዕሊ 700 ከም ዝጎደለ ኣብ ፖሊስ ኤርትራ ሓላፊ ንኡስ ጨንፈር ፖሊስ ትራፊክ ሌተናንት ኮሎኔል መሓረ ንጉስ ሓቢሮም። ኣብ ቀዳሞት 9 ኣዋርሕ ናይዚ ዓመት ኣብ መላእ ሃገር 2842 ሓደጋታት ከም ዘጋጠመ
بسنكو دما 105 سبات كام زبوتون اب نبرت الالي 34 مليون نقفاز قمت عنوت كام زوردن قليتم متن حدقا كاب تمسسال اوارح ناي كلتشن اسرانكلتن بشوعتن 4 ميتاوي تكوان تقودله موت باسرانكلتن ميتاوي اب نبرت زورد عنوت ب 25 ميتاوي توسخ خام زرعيه ليتنان كونلير محاري ارديوم اتحدقاتات شحن شمون 276 نابزو مواكل 281 ناب قاش باركا كالتميتن سوسان شدشن أبزوبا عن سبا كالتميتن سلاسان كلتن أبزوبا دوب ميتن سوسان 4 أبزو وكأه بحري إسران سلستن دما أبزوباوي كأه بحري من بارو كم أورات أنكتاتوز تغسقا كالداموت زي مهاب مسمركا زي محز إرحاقاتكا زي محلاو حرقنيا عمر رحا خامزتك على لابريهم مرحت مكاين تعنا مكاينهم بقبخ كتاتلو بمزخر نتوم ابغزي مرمره مكاين بولو كلاودو عوت بملكح تالو زفتنو صعبينو كبيد مخانو تجنزيوم خو قطبو اتحساسيو اسرائيل بسيفلاويان هزبت حرقه اب موحد كام زي تعوتت ناتنياهو تامينو قدامي منستر اسرائيل بنيامين نتنياهو اب امريكا مزخون معكن زينا سيبيس اب زغبرو صنحيت حيلتاتو اب سيفيلاويان زبت حدقه اب موحد عوتات كام زي نبرو تامينو حيلتاتو اب قازاب زكيرو زلو سرحيت موتن مقسلتن سيفيلاويان موحد زغبرو صاري عوتاي نبرن كوان تبله نحماس ينغيفوم سراويت اسرائيل نحماس كدم سسي سرح علو زبلت قدامي منستر اتوجله سيفيلاويان كم سباوي والتا يتقم مهلاو تزاريبوم وسيخون حماسن فلسطيناويان قد يبلون قبل قاليتهم بتوسعون اب امريكا مسسبيس افينغ نيوس ابز غبرو صنحيت اتوم جهوز تتحزو سبات اب هوسبيتال الشفا تتحزو من باروم زريو وسنت ملكتات كام زنبرو تزاريبوم ازد ما حدا كابتن اب هوسبيتال زاتنالو مخنياتيون يرخب الرديوم تمالو ربع حيلتات هاجرون اب هوسبيتال كاوتون كلو توم جهوز تتحزو سبات أبو خمزة نبرو زقلته بنيامين نتنياهو جهوز تتحزو أبون تنيروم توسيدو مالوخ بالحبيروم اسرائيل بزعباتهم جهوز تتحزو سبات توسخي سلاوي حبرتها كام زلوا كوان تقلتت نتنياهو جن بزعبو بزح انت زيبلكو يحايشيلوم اسرائيل الحماس تحت هوسبيتال الشفا عبي وتدروي مدبر كام زلو بمغلاص بتدغاغامي كتكسو صنيحايام اسرائيل توم جهوز تتحزوا سبات اب هوسبيتال الشفا جو خام زنبرو ختغلص زدرخه حبريتا بزرزر كام مغلاص تعقيبلو قطواوي قبل الهجرات معرابي بقعلو خبل منستر غدات وصا روسيا غليصو معراباوي قطواوي قبل الله ان ابقى يمص خمزلو منستر غدات وصا روسيا سيرجي لافروف حبيروم سيرجي لافروف نما كان زين هاغرو ابزحو مغلصي قلطف قطواوي غسغاس ناي حزبوت ريبوبليك تشاينان هندن زركبون حيالو هاغرات نتينا امايت عمتات عبللو زصنح قطوا معراب بدو فطيرو لخمزلو رديوم هاغرات تتقامنت دولار امريكان موغاد زوسدو زلواس غمستات من قلقال قطوا معراب كقلاطفو خمز خيلون ات منستر وسخو غليصوم روسيا تشاينا ايران كالوت بركت زبل هاغرات لاتين امريكان تتقامنت باطيرا امريكا يوغدا خمزلو يفلطم باطيرا دولار حدا كاب قند مسارحتات قطاون بوليتيكاون عبل الامريكا كوينو مصنحو صبصبات يردوم معرباوያን هاغرات قطاو كلولاو طراي زيكونس زغاطمن زلو والات بوليتيكاون وتادراون صلوان انان قلقله يمص خمزلو كيلاتات يገልጹ زي خبركم تخاتلتي بين تي في نلو مزبلنا يوم سنادونا ابز ودينا لنا مسانا سلصنحكم بلبنا مسجن ببزلخمو سلام